تو مدام ویل ئے۔ ادا بری ادا ئے، بری آ شپی اودا ئے۔ ترا جاگہ لوگ ہچ نی۔ ما چطور کنیں عقل جان؟ کاری چیزے چاریں، کالما کسے گا لوگا روگ نبی، لوگا مردم رو چک دلمانگا، یہ چیزا بیار گوں، آ چیزا بیار گوں۔ چطور بکنیں ما؟ کار شوازا تچیں، بری ادا، بری اودا، نہ شپ زانیں، نہ روچ زانیں۔ تئی گوں سیٹھ چلی قصہ چطور بی باریں؟ عقل جان، تئی سیٹھ من کارا نداشت۔ چطور؟ زاناں ہما پیم من ترا گوشتگا، ترا نگوشت؟ من دپ ٹگلے، بجائے کہ من بگشوں من 5 سال تجربہ آ، من گو من 30 سال تجربہ آ۔ او منی عمری جست کو، من گو من 5 سالے۔ چمیدا بگڑے من کارا چہ دری کو۔ چہ، میار تئیگیں، تئی ہوش یک جاگہ نئیں۔ منا وہ کار بات نے، اشتا دگہ پکرے کنوں۔ چہ پکرے کنے باریں؟ دنیگا ما وان نزانوں، بلے رواں گوں سنگتاں مشورتے کنوں۔ مئے ذہنا دگہ ہچ نیتیں۔ اگہ ترا بنمالی ہستیں، توانے وت کاری شروع بکنے۔ عقل جان، منا بنمال کجیں؟ منی کیسگا و روبا دمال کناں۔ گڑا من نزانتا چطوری پکرے کنے۔ زر درگیجگ را باز ہستیں، بلے ہمشی مردم ہما رایاں در بگیجی۔ تو اگہ نہ شریں راہی درگیپت، منا گڑا بگوشے گوں۔ خیر، ترا ضرور حال دیاں۔ تو منا کمک کو، بلے منی بات وابا۔ ما تی واسطہ دعا کنوں کہ انشاءاللہ آخرا کامیاب بئے۔ تو زانے زندگی ہمے جہد و جہد نامے۔ تو راست گوشے، گڑا من نی رواں، تو اللہ میارے۔ تو اللہ میارے۔ وش عقل جان، وش ماشتوں۔ وش واجہ، وش۔ ٹلو، من کار نکنوں، من کار شانس نی، من دگہ راہے سوج دئے۔ چطو؟ زاناں سیٹھ چلیا ترا کارا نداشت؟ من شومیں دپ ٹگلے، گڑا سک زارگے و من گلینت راہی دا۔ گڑا باتاور وتی پکرا جم کنا، تو دپا گڑا سنبا، من اینچو ترا سوج دارا دا، تو گوشے منی دپ ٹگلتا۔ گڑا تو انچو کنے ترا کار نرسینا۔ من دلجم تو کہ منا داری کہ جستی آسان تا۔ بلے بس، کار منی قسمتا نیا، منی دپ ٹگلے۔ خیر، دگہ سیٹے انگا ہستیں، اشیا اوں سرے بجن۔ اگاں اے سیٹا ترا کارا ندات، گڑا رندا دگہ پکرے کنیں۔ شریں، اے دگہ سیٹ کئے؟ اشی نام سیٹ بنگلیں۔ بلکیں او تو دیتا، سیٹ شیدل دوستیں۔ ہو، ہو، اے بنگلا ما زانوں، یا رندے سیٹ شیدل گورا آتکگا۔ ہو، اے واؤں سیٹی، اے سیٹ شیدل سنگتیں، اے واؤں مزنیں سیٹی۔ بلکیں ترا کارا داشتی۔ بچا منا و کار شانس نی۔ تو شہ رویں، برے رویں۔ اور روگا و ہچ نبی، بلکیں ترا داشتی۔ ما و بازیں کار رندا دم برتا۔ بلے خیر، ادا اوں رواں۔ نہ تو دلا مپروش۔ انشاءاللہ کار رسی، تو چے دل پروشتا، پریشان مبی۔ انشاءاللہ سیٹھ بنگل ترا کارے داں۔ انی چائے لوٹائینوں ورئے؟ ہاو، چائے لوٹائیں، چائے وریں۔ استاد، چائے بیار۔ ہاں، تو ادا چی لوٹئے؟ سلام علیکم۔ وعلیکم السلام، چطور ئے تو؟ شکر الحمدللہ، تو ڈاڈ وش ئے؟ شکر برابر۔ ما اتکوں کارے چارگا باریں، اے جاگہ شوقیں جاگے، اونچو بلکہ مارا کارا داراں۔ تو گنوک ئے، سار ئے، ادا ترا توک روگا نئیلاں۔ بریں، بریں، اودا نند، بیا، بیا۔ بابا، من ادا کار کنوں، من چیا نئیلے تو؟ یا اللہ۔ بابا، من کارا اتکگوں، مردم ادا چی کناں؟ من کار کنوں۔ بابا، ترا شیدل نداری، چلی۔ بابا، ادا شوقیں جاگے، من داراں۔ گڑا شوقیں جاگے، شوقیں مردم داراں۔ بابا، من داراں، من میزے صفا کنوں۔ بابا، تو چلا گئیتگے، تو وتا بچار۔ تو برے، برے، یکی مارا گندی، تو برے۔ بابا، مردم ما چاپ کنوں، تو من چیا نئیلے؟ بابا، تو برے، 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 ودا نندے گپ کن، تو جاہلی مکن، برے۔ ودا مرو مئے آبرو را۔ گوشاں اے آتکا کار شوہازا پدا کجا ادا؟ تو عجبیں کار کنے برے برے۔ ادا کیا کارا داراں؟ ادا چون زنہ منا؟ من کار کنوں۔ بابا، ادا پہ مچینا۔ با فرنگاں، با کلاساں کول گجرانیگا۔ با کلاساں منا کار نی، من چاپ کنوں با کلاساں۔ اللہ، چاپ کنوں۔ گو یہ گداں؟ یہ گداں چون ایں؟ گریبان گود کہ ہمیشاں۔ گڑا چطور بکناں؟ گریب دگہ نوکیں گود زورت نہ کناں۔ اد کارا لیسانس لوٹاں۔ ترا مدرک نی، تو نوانتا۔ بلے نوانتا۔ چاپ لیسانس نہ لوٹی، مدرک نہ لوٹی۔ یہ لوٹاں، ادا و لوٹاں نا۔ تو جاہلی مکن۔ بابا نہ لوٹاں، ترا وش نبی، مارا کارا داراں۔ تو لگتگے کارا چی کنگا ادا؟ ما آتکوں ادا۔ مردمے چارگا، ادا نیا۔ ادا نیا گڑا تو رئیس ءَ زانے، من سپارش ءَ بکن، بلے من داراں۔ انت ما ادا رئیس، ادا ما کسا نزاناں۔ ما مردمی ءَ گو ما ہمدا اوں۔ ما آتکو چارگا، ما پاکی جا نچارے، من درے کو ڈنا۔ بابا، تئی سپارش چلی ادا، من داراں انکارا، ترا ثوابی رسی۔ ترا برو دگہ سیٹے کرا۔ ترا گوا من ترا بانگل آ بابا، تئی سیٹ ہچ درد نہ وراں۔ رو بے درد۔ بابا، بلکہ ترا بانگلا کارا دا۔ ادا شریں جاگی، پدا کلور ملور ما۔ سردیں ادا، جاکہ سردیں۔ چی؟ تو کار کنے ترا کلور چیرا کنا؟ گڑا چی کنا؟ مردم کہ نشتگا ما چہ آپے کنو، وہ تو سردیں نا۔ انا، ادا نئیلاں۔ کلور مبی مردم چطور کاں چہ آپ وراں؟ انا، ادا ترا کارا نئیلاں۔ بابا من داراں، تو بگوشے من نداشتے، من دگہ نیمگا رو امالی کنو۔ انا، ادا من زاناں۔ خبر بکن بگوشے۔ نگوشے وسترا۔ شر برے، برے۔ ہاں نا، بلکہ من داشتے۔ وسترا تو گوشے من نداراں، نداراں۔ چیا من نداراں؟ چون زناں منا؟ گریبان گود ہمشاں، دگہ چطور بکنے ما؟ شریں، چو من رون بریں ترا بروں، بریں۔ نی شر بی، بو مارا توکا مئے آبرو شو، ما ترا گوا، ترا کارا نداراں، تو وسرا مارا بو توکا، منی آبرو اوں تو برائیں، نی نیلے ما دگہ پری بیایں ادا چائے بریں۔ ما چیزاں چشکا، من گو مارا کارا داری۔ بلے ما ترا گوا بند خدا یہ نداراں، بابا چاپ دیوک نہ لوٹائی۔ چاپ لوٹاں، بلے دگہ شرین کار بچا مکن اوشتاتگیں مانا۔ بریں گنتے سیٹ کا مجرم۔ آ بریں سیٹ کا گنتے دا مردمان ترک جاگیں دا۔ آ بریں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑ ئے ڈاڈ سیٹ؟ الحمدللہ، شکر ایں۔ تو اوشتاتگ ئے بنند۔ او، نندو۔ دم برتا واجہ۔ گرما۔ تو ہما کوہاڈگ ءِ واجہ شیدل کرا کارا ات ئے؟ جی ہو، ما آئی کرا کارا بیتگوں، بلے انی آئی کرا کارا نیوں۔ پرچی ازن تو آئی کرا دراتک ئے؟ واجہ من سیٹھ شیدل ءَ وت در کو، دگہ منا درآیگی نہ ات۔ حتما تو اے مزنیں غلطی یے کتگ۔ واجہ، ما ہچ غلطی نہ کتگ۔ من ہما پیما کہ گوشتگے، ما ہما پیما کتگ۔ منی زر اوں نہ داتاں، رندا من سرپد بیتوں کہ سکیں زر دوستے۔ وتی کاروالایاں پوریں زراں بے نہ داں۔ خیر، تو ادا چی آتکگ ئے من کرا؟ واجہ آتکوں کارے شوہازا۔ من شو بلکہ تو منا کارا دارے۔ بچا کوہاڈگ، مئے کمپنی ءَ، مئے کارخانہ ءَ دو شرط ہست انت۔ اگہ اے دوئیں شرطاں تو پورا کت کنئے، من ترا کارا داشت کنوں۔ واجہ، من شمئے درستیں شرطاں پورا کنوں، چونکہ منا کار کنگی انت۔ بس شر انت۔ بچا، مئے اولی شرط صفائی انت کہ صفائی ترا ہر پیما ہیال دارگ لوٹی۔ و دگرے راست گوشگ انت کہ ترا ہچ وڑیں چپ چوٹ مان مہ بی۔ صفائی واسطہ ما دفتر ءِ دروازگ دپا نمبیں گونی یے ایر کتہ کہ وقتے شما کائے کوشاں باید ہمائی سرا بچنڈے، آپ آئی سرا جذب بباں بلچاں۔ پدا بیائے توکا۔ تا وقتے کہ آتکئے، اے کوشانی آپ گونی سرا چنڈتاں اڑا۔ او واجہ، ما صفا کتاں۔ پدا گونی اودا چنڈت و ایر کو۔ بچا تو یک شرطے ہم منی پورا نکو۔ صفائی و ہمش انت، تئی گود و ظاہراں کہ چطوراں۔ پدا تو گوشئے کہ من وتی کوشانی آپ گونی سرا چنڈتگاں۔ دروازگانی دپا اصلاً گونی نیست انت۔ ادا تو دروگ بست۔ نی مئے قانون مطابقا تو مئے کرا کار کت نکنئے۔ جاندم کار کت مکنوں، من سوتکا شمئے کار۔ راہوں دگہ راہے درگیجوں۔ شمارا اصلاً مردم دارگی نہ۔ ہزار شرط مردم واسطہ ایر کنیں۔ شمارا و غریبیں مردم دارگی نہ۔ اینچو شرط مردم ایر کن، ہما والا بگو مارا کارا دارگی نہ شمارا۔ واللہ ہزار شرط ایر کن، یہ کارا بکن، گونیا چنڈ، یہ بکن، آ بکن۔ شمارا اصلاً مردم کارا دارگی نہ، ہما والا بگو ما شمارا نداریں کارا۔ توبہ، توبہ، توبہ۔ ہاں کوہاڈگ، ترا چونیں زارا پر ادا نشتگ ئے؟ بچار ٹلو، من اشان گورا کار نکنوں۔ اشان شرط سک بازاں۔ کار نہ کنے گڑا چی کنے؟ چی زانو، منی سنگت و تو ئے، منا راہ سوج دئے۔ ما و دگہ چشیں راہے نزانو، منی راہ و ہمیشتاں ترا گوشت۔ ترا کارا نداراں من چی کنوں؟ چتو تو نزانے؟ ہزاراں راہ است زر درگیجگ واستا۔ من توریں پیکرے کنیں، شریں راہے درگیجیں۔ بس شریں۔ پدا اوں تئیگی پیکرے کنوں، بلے باندا۔ ہنی پیکر کار نکن، باندا پیکرے جنوں، ترا راہے گوشوں گوں۔ شریں، باندا من توریں جاگے نندیں، گڑا پیکرے جنیں۔ جمبراں بستہ۔ ہو جمبر۔ ہورے گواری۔ ہوری جمبراں بستگے، وشاں جمبر۔ نہ برابراں۔ ہو، جمبر وشاں برابراں۔ موسم وشیں۔ موسم برابریں۔ بلے مارا کار نہ رسی، مصیبت ہمشیں۔ ہو۔ نہ کار تر رسی، بلے ما مرتیں پہ کار شوازا۔ غریباں کس نہ داری انی۔ غریبی بی بی پدا عقلی مبی۔ عقل منی برابریں، بس عیب منی ہمی غریبی ایں۔ عیب منی غریبی ایں بس۔ ما تر را دا چلی گورا تو بگڑتے۔ چلی وا دگہ وڑیں مردمی ء۔ عیب ہمے غریبی ایں بس۔ غریبی عیبی نہ، کارے درکئے۔ شر انشاءاللہ، باندا گڑا چاریں، خیر بی۔ بس شر۔